ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولدى. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. يەنى بۈگۈن 2024-يىلى 3-ئاينىڭ 7-كۈنى خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئۆتكۈزدى. ئەمەلىيەتتە بۇ مۇھىم بىر يىغىن ھېسابلىنىدۇ، چۈنكى بۇ خىتايغا نىسبەتەن ناھايىتى مۇھىم ھېسابلىنىدىغان بۇ ئىككى قېتىملىق قۇرۇلتاي مەزگىلىدە بولغانلىقى ئۈچۈن. ئۇنىڭ ئۈستىگە ۋاڭ يى بۇ قايتىدىن تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولۇپ سايلانغاندىن كېيىن، ياكى تەيىنلەنگەندىن كېيىن دەيلى، ئىككىنچى قېتىملىق مۇخبىرلارنى كۈتۈش يىغىنى ھېسابلىنىدۇ. بەلكىم بۇ قۇرۇلتاي تۈگىگەندىن كېيىن خىتاينىڭ قۇرۇلتىيى، باشقا مىنىستىرنىڭمۇ بىر مۇخبىرلارنى كۈتۈش يىغىنى ئۆتكۈزۈشى مۇمكىن دەيدىغان بىر قاراشلارمۇ بار. ياكى ئۆتكۈزمەيدۇ دېگەن قاراشلارمۇ بار. شۇڭا بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ۋاڭ يىنىڭكى مۇخبىرلارغا جاۋاب بەرگەن ۋاقتىدىكى قايسى تېمىلار ئۈستىدە توختالغانلىقى ھەققىدە بىراز ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. مەسىلەن، ۋاڭ يى مۇخبىرلارنىڭكى مۇنداق بىر سوئاللىرىغا جاۋاب بەردى. يەنى بۇ قېتىمقى يىغىندا خىتاي ئامېرىكا مۇناسىۋىتى، خىتاي روسىيە مۇناسىۋىتى، خىتاي ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋىتى، ئىسرائىلنىڭكى غەززەگە ھۇجۇمى، تەيۋەن قاتارلىق مەسىلىلەر بار ئىدى. بولۇپمۇ بۇ خىتاينىڭكى، ۋاڭ يىنىڭكى ئامېرىكا خىتاي مۇناسىۋىتى ئۈستىدە توختالغان ۋاقتىدا بىر ناھايىتى نېمىلىك بىلەن ئەيىبلەش پوزىتسىيە بىلەن گەپ قىلىشى بۇ پروگراممىنى قىلىشىمىزنىڭكى سەۋەبى بولۇپ قالدى دېسەك بولىدۇ. يەنى ۋاڭ يى ئامېرىكا خىتاي توغرىسىدا توختالغان ۋاقتىدا مۇنداق دېدى: ئامېرىكا ھۆكۈمىتى ئىزچىل، بۇ تىرناق ئىچىدە دەۋاتىمەن، جۇڭگونى ناھايىتى ھېلىقى زور دەرىجىدە ئەيىبلەش نىيىتى بولۇۋاتىدۇ، بىز بۇنى قاتتىق تەنقىد قىلىمىز دېدى. بۇنىڭدىن باشقا، ئامېرىكا داۋاملىق بىزگە مۇنداق بىر ۋەدە بېرىدۇ، ئەمما باشقا ئىشلارنى قىلىدۇ. يەنى ئەمەلىيەتتە باشقا ئىشلارنى قىلىدۇ. يەنى گېپى بىلەن ئەمەلىيىتى بىر ئەمەس. ئۇنداقتا ئامېرىكىدىن ئىبارەت بىر دۆلەتنىڭكى ئېتىبارى نەدە قالىدۇ؟ بۇنىڭدىن باشقا، يەنى ئامېرىكا داۋاملىق خىتاي، يەنى جۇڭگو دېگەن گەپنى ئاڭلىسا قورقۇپ كېتىدۇ، ئەندىشە ھېس قىلىدۇ. ئۇنداقتا ئامېرىكىنىڭ ئۆزىگە بولغان ئىشەنچىسى نەدە؟ دېگەندەك، يەنى ئامېرىكىنى بىر ئەيىبلەيدىغان ياكى ئامېرىكىنى بىر ئاغرىنىدىغان ياكى ئامېرىكىنى پەس كۆرىدىغان مۇنداق بىر گەپلەرنى سەرپ قىلغان بولدى. ئۇنىڭدىن باشقا، دۇنيانى بىر ئىككى مۇنداق كۈچلۈك دۆلەتلەرنىڭكى باشقۇرۇشى ياكى يېتەكچىلىك قىلىشى، كونترول قىلىشىنىڭ توغرا ئەمەسلىكىنى دېگەن بولدى. ئەمەلىيەتتە بىر خىتاي ئۈچۈنمۇ بىر سۆز ھەققى بولۇشى كېرەك دېگەن گەپلەرنى قىلماقچى ئىكەنلىكى ئېنىق. باشقا تېمىلارمۇ بار. ئالدى بىلەن بىز روسىيە خىتاي ھەققىدىكى سوئاللارغىمۇ جاۋاب بەرگەن بولدى. ئۇنى بىرازدىن كېيىن توختىلىشىمىز مۇمكىن. ۋاقىتقا ئەگىشىپ، ۋاقىت مۇناسىۋىتىگە قاراپ. مەلۇم بۇ ۋاڭ يى ئامېرىكا خىتاي مۇناسىۋىتىدە رازى ئەمەستەك قىلدى ئەمدى گېپىدىن قارىغان ۋاقتىدا. ئامېرىكىنى ئىزچىل ئەيىبلىگەن سۆزلەرنى سەرپ قىلدى. ئەلۋەتتە، سىزچە سەۋەبى نېمىدۇ؟ يەنى بۇ ئىككى دۆلەت بىر رەقىب ئەمدى. ئامېرىكانىڭكى مىللىي خەۋپسىزلىك ئىستراتېگىيە ھۆججىتىندىمۇ بۇ يېزىقلىق ئەمدى. خىتايمۇ، مىسالغا، شى جىنپىڭمۇ تولا دەيدۇ، مۇشۇ جەڭنى قىلىپ ۋە ئۇتالايدىغان ئارمىيەنى يېتىشتۈرمەك لازىم، تەربىيەلىمەك لازىم دەۋاتىدۇ. يەنى خىتاي جەھەتتىمۇ ئامېرىكىنى بىر نېمە، ھېلىقى بىرىنچى نومۇرلۇق دۈشمەن دەپ كۆرگەن مانا چىقىدۇ بۇ يەردە. شۇنىڭغا ھەر ئىككى دۆلەت بىر-بىرسى بىلەن بىر رىقابەتنىڭ ئىچىدە، بۇنداق بىر پەيتتە ئەمدى شۇ ئەبەقى دېيىلگەندەك ئامېرىكىغا قارشى شۇنداق بىر تىرناق ئىچىدە نارازىلىقتەك بىر نەرسىنى دەپ كېلىۋاتىدۇ. بولمىسا بۇ ۋاڭ يىمۇ ئۆزىمۇ دەۋاتىدۇ، ئامېرىكا خىتاينى يوقىتىشقا تىرىشمايدۇ دەيدۇ، خىتاينىڭكى تەرەققىياتىگە مۇنداق نورمال قارايدۇ دەيدۇ دېگەندەك ئاشۇنداق گەپلەرنىمۇ دەۋاتىدۇ. يەنى مەيلى بۇ ئامېرىكانىڭ تاشقى ئىشلار مىنىستىرى بلىنكېن بولسۇن، مەيلى مۇشۇ ئامېرىكانىڭكى پرېزىدېنتى بايدېن بولسۇن، ھەر زامان يەنى بىزنىڭ دەردىمىز خىتاينى يوقىتىش ئەمەس، يەنى خىتاينى ھاكىمىيەتنى ئەمما يوقىتىش، دۆلەتنى يوقىتىش ئەمەس. ئەمما خىتاينىڭكى مۇشۇ خەلقئارا مۇناسىۋەتتىكى مەسئۇلىيىتىنى ئۈستىگە ئالسۇن دەيدۇ. يەنى خىتاينىڭكى بەزى سىياسەتلىرى بىراز ئوچۇق بولسۇن، بىزمۇ بىلەيلى دەيدۇ. بىلىپ، ئۇنىڭدىن كېيىن سېنىڭ بىلەن تېخىمۇ ياخشى مۇناسىۋەت قۇرالايمىز دەيدۇ. ۋاڭ يىمۇ بۇلارنى چۈشەندۈردى، يەنى مۇشۇنداق دەۋاتىدۇ دەپ، ئەمما دەپ كېلىپلا، بۇ ئامېرىكا مانداق يامان، ئانداق يامان دەپلا چۈشتى ئەمدى. بۇ تايۋان مەسىلىسىگە ئارىلىشىدۇ، رايون مەسىلىلەرگە ئارىلىشىدۇ. ئەمما بىر گەپنى دېيىشنى ئۇنتۇپ قاپتۇ، يەنى ئۇيغۇر مەسىلىسىگىمۇ ئارىلىشىدۇ دېگەن گەپنى دېمىدى ئەمدى. يەنى پۈتۈن خىتاينىڭكى ئىچكى تاشقى ئىشلارغا ئارىلىشىدىغان قولىنى ئاشۇ خىتاينىڭ ئىچىگە ئۇزىتىدۇ دەيدۇ. ئەمما خىتايمۇ سىرتقا ئۇزاتقانلىقىنى دېمەيۋاتىدۇ. يەنى يىغىپ كەلگەن چاغدا ئەمدى تەبىئەتتە ئىككى دەۋلەت بىر-بىرسى بىلەن رىقابەت ھالىدا بولغاندىن كېيىن، بىراز شۇنداق جىددىي سۈرتۈشمىلى بىر مۇناسىۋىتى بولىدۇ. ئەمما خىتاينىڭكى ئىپادىسى پۈتۈن گۇناھلار ھەممىسى خىتاينىڭ دەۋاتىدۇ. ھازىر ئامېرىكا خىتاي كەلگۈسىدە نېمە ئىش قىلماقچى دېگەننى تېخى ياخشى بىلمەيدۇ. يالغۇزلا شى جىنپىڭنىڭ 2017 كوممۇنىست پارتىيىنىڭكى 19-قۇرۇلتايدا دېگەن بىر ئۈچ باسقۇچلۇق ستراتېگىيىسىنى بىلىدۇ. يەنى 2035كە بارغان چاغدا دۇنيانىڭ جاھانگىر دەۋلىتى بىلەن تەڭ بولۇش ۋە 2049غا بارغان چاغدا دۇنيانىڭكى ئەڭ چوڭ دەۋلىتى بولۇش، يەنى ئامېرىكىنىڭ يېرىنى ئېلىش دېگەن گەپ ئەمدى. ئامېرىكا مۇشۇنىڭغا قاراپ گەپ قىلىۋاتىدۇ. يەنى سېنىڭكى مۇنداق بىر نىيىتىڭ باركەن دەپ. ئەمما خىتاي، بىز ئۇنداق ئەمەس، بىز خەلقئارانىڭكى ئەڭ ھېلىقى قانۇنغا ئەڭ بويسۇنغان، خەلقئارا تۈزۈمنى، سىستېمىنى ئەڭ كۆپ قوراپ، قوغداپ كەلگەن، ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ مەسىلىسىگە ئەڭ كۆپ پىكىر، پىلان، ئەقىل بەرگەن دېگەندەك ئاشۇنداق گەپلەرنى دەيدۇ. ئەمدى ئۇ گەپلەر خىتاينىڭكى قىلغانلىرىغا ئوخشىمايدۇ ئەمدى. مىسالغا، ئەڭ ئاددىي بىر مىسالنى بەرسەك، خىتاينىڭكى ھېلىقى شپىيونلۇق شار بار، ئۇ ئامېرىكىغا قەدەر بېرىپ، ئۇ يەردە ئىستىخبارات يىغىۋاتىدۇ. خەقنىڭكى چېگرانىڭ ئىچىگە كىرگەن بولدى-دە ئەمدى. بۇ ئامېرىكىنى راھەتسىز قىلىدۇ ئەمدى. ئۇنىڭدىن باشقا، جەنۇبىي شەرق ئاسىيا رايونىدا نۇرغۇن جېدەللەرنى چىقىرىۋاتىدۇ، ئامېرىكىنىڭ كېمىلىرىنى توساۋاتىدۇ. تايۋان بوغازىدىن ئۆتەلمەيسەن، چۈنكى تايۋان بوغازى خىتاينىڭكى دېڭىزىدۇر، خىتاينىڭكى يېرىدۇر، ئۆتەلمەيسەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەر بىلەن نېمە، مەسىلە يارىتىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا كورېيە مەسىلىسىندە سەن بىراز تىرىشچانلىق بول دەيدۇ. خىتاي ھە دەپ قويۇپ، ئۆزىنىڭ بىلگىنىنى قىلىۋاتىدۇ. يەنى ئامېرىكىمۇ خىتاي ماسلىشىپ بەرمەيۋاتىدۇ. چۈنكى ئامېرىكىنىڭ مۇشۇ قىيىن ئەھۋالغا چۈشۈپ قېلىش، مەيلى ئىچكى سىياسەتتە، مەيلى تاشقى سىياسەتتە قىيىن ئەھۋالغا چۈشۈپ قالسا، خىتاينىڭ پايدىسىغا دېگەندەك ئاشۇنداق بىر ئويى بولغانلىقىنى ئامېرىكا چۈشىنىۋاتىدۇ ئەمدى. دېمىسىمۇ خىتاينىڭ مۇتەخەسسىسلەرمۇ ئاشۇنداق دەۋاتىدۇ. يەنى ئامېرىكا ھەم ئۇكرائىنا ئۇرۇشىدا، ھەم غازا ئۇرۇشىدا ئاشۇ بۆلۈنۈپ كەتسە، ئۇنىڭدىن كېيىن يەنە بۇ يەمەندىكى ماۋۇ مەسىلىلەر چوڭىيىپ كەتسە، باشقا يەردىكى چوڭىيىپ كەتسە، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا ئاشۇ نەرسىلەر بىلەن شۇغۇللانسا، بىز تېخىمۇ كۈچلەنسەك، ئامېرىكىنى يېڭىۋالساق دېگەندەك، ئاشۇنداق گەپلەرنى، ئاشۇنداق كۆز قاراشلارنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. ئۇنداقتا ئامېرىكىمۇ خىتايغا بەك ئىشىنىپ كەتكىنى يوق. ئەمدى ئەڭ چوڭ مەسىلە، ئەمدى خىتاينىڭكى ھەر قانداق سىياسىتى يېپىقلىق، چۈشەنگىلى بولمايدۇ. مىسالغا، بۇدامۇ باش مىنىستىرنىڭ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىنىمۇ ئېلىپ تاشلىدى. يەنى بۇ يەردە نۇرغۇن دۆلەتلەر ۋە مۇخبىرلار شۇ باش مىنىستىرنىڭكى بەرگەن جاۋابلىرىغا قاراپ خىتاي نېمە ئىش قىلماقچى دېگەننى ئۆگەنمەكچى ئەمدى. ھازىر ئۆگىنىدىغان يولمۇ يوق، ئىشىكمۇ يېپىلدى ھازىر. يالغۇزلا ۋاڭ يىنىڭكى بىر گېپى، نېمە، مۇخبىر كۈتۈۋېلىش يىغىنى بولدى. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭ ئارىسىدا بىر-بىرسىگە بولغان ئىشەنچلىكنىڭكى ئاز ياكى يوق بولۇشى ئىككى دۆلەتنىڭ ئارىسىدىكى يىرىكلىك مۇناسىۋىتىنى تېخىمۇ كۈچلەندۈردى ئەمدى. ۋاڭ يىنىڭ ئۇنداق بىر گېپى مېنىڭ دىققىتىمنى تارتمىدى. بۇ ئامېرىكا بىزگە ۋەدە بېرىپ قويۇپ، باشقا ئىشلارنى قىلىۋاتىدۇ. يەنى دېگەن گېپى بىلەن قىلىۋاتقان ئىشى قەتئىي بىر-بىرىگە ئوخشىمايۋاتىدۇ، زىت كېلىۋاتىدۇ. بۇنداق بىر چوڭ دۆلەتكە مۇشۇنداق بىر ئىش يارىشامدۇ ياكى ئېتىبارى نەدە دېگەن گەپنى قىلدى. ئارقىدىنلا ئۇلاپلا ئامېرىكا جۇڭگو دېگەن گەپنى ئاڭلىسىدىكەن، ئەندىشىسى بولىدۇ، قورقىدۇ. بۇ ئامېرىكا ئۆزىگە ئىشەنمەمدۇ، چوڭ دۆلەت تۇرۇپ دېگەندەك گەپلەرنى قىلدى. بۇ ئامېرىكا خىتايغا قانداق ۋەدىلەرنى بەرگەنتى؟ ئامېرىكا خىتايغا قايسى ۋەدىنى بېرىپ تۇرۇپ، ئەمەلىيەتتە باشقا قانداق ئىشلارنى قىلدى؟ بۇ خىتايلار ھېلىقى سەن تازا دەۋالغۇچە مەن تازا دەۋالدىمۇ ياكى ھېلىقى زاغرا تىل بىلەن دەۋاتىمەن-دە ئەمدى. بۇنى سىز قانداق چۈشەندىڭىز مۇئەللىم؟ بۇ شى جىنپىڭ بولسۇن ۋە خىتاي ئەمەلدارلار بولسۇن، ئامېرىكىغىمۇ بەرگەن نۇرغۇن سۆزلەر بار، ئۇنى ئەمەللەشتۈرمىدى. مىسالىغا، بۇندىن 99-يىلى خىتاينىڭكى مۇشۇ دۇنيا تىجارەت تەشكىلاتىغا كىرگەن ۋاقتىدا پۈتۈن ۋەدىلەرنى بەردى، ئەمما ئۇ ۋەدىلەرنى ئەمەللەشتۈرمىدى. ئۇنىڭدىن كېيىن كلىنتون ھۆكۈمىتى ۋاقتىدىمۇ تىجارەتنى ياخشى قىلىمىز، ئەمما مۇشۇ ئىنسان ھەقلىرى مەسىلىسىنى باغلىمايمىز، سېنىڭ بىلەن مۇشۇ ئىستراتېگىيە ھەمكارلىق، شېرىك دەۋلەت بولىمىز، ئەمما سەن مۇشۇ ئىنسان ھەقلىرىنى تۈزىتىسەن، دېموكراتىيە تۈزۈم بولسۇن، ئۇنىڭدىن كېيىن بۇ ماۋۇ مەتبۇئاتنىڭكى ئەركىنلىكى بولسۇن دېدى. ھېچبىرىنى قىلمىدى، يەنى. يەنى يىغىپ كەلسەك يامان جىق، يەنى بۇنداق گەپلەر. ئامېرىكا ئەگەردە خىتايغا قانداق بىر سۆز بەردى، ھازىر ئېسىمدە يوق. ئامېرىكا خىتاينى بىر رەقىب دەپ كۆرۈۋاتقانلىقىنى ھەم ھۆججەتىندە، يەنى مىللىي ئىستراتېگىيە ھۆججەتىندە يېزىقلىق. يەنى مەن سېنى رەقىب قىلىپ كۆرۈۋاتىمەن، مەن سېنىڭ بىلەن رىقابەت قىلىمەن دەيدۇ. رىقابەت قىلغاندىن كېيىن نۇرغۇن نېمىلەر، تاكتىكلار، ئۇسلۇبلار، سىياسەتلەر بولىدۇ. بۇنى خىتاي بىلىدىغۇ بۇنى. بۇ خىتاينىڭ ئىسمىنى ئاڭلىسىلا شۇنداق بىئارام بولۇپ كېتىدۇ دېگەن گەپمۇ غەلىتە بىر گەپ ئەمدى. بۇ بەزى گەپلەر خۇددى ھېلىقى كىچىك بالىلار بىر-بىرسى بىلەن ئۇرۇشۇپ قالغان چاغدا دەيدىغان گەپلەر بارغۇ، شۇنداق. ھېلىقى سانغا ئارتىپ قويۇش. يەنى مەسىلىنى سانغا ئارتىپ قويۇش. ئەسلىندە ئامېرىكا بۇرۇندىن تارتىپلا دەپ كەلگەن، يەنى گۈللەنگەن بىر خىتاينى خالايمىز، ئەمما خىتاي ئامېرىكىغا مەيدان ئوقۇيدىغان خىتاينى خالىمايمىز دەيدۇ. دېموكراتىيە بولغان، ئىنسان ھەقلىرىگە ھۆرمەت قىلغان ۋە خەلقنىڭكى تەڭ باراۋەر بولغان بىر ھاكىمىيەتنى خالايمىز دەيدۇ. ئەمما قالغىنىنى خالىمايمىز دەيدۇ. خىتاي نېمە دەيدۇ؟ ئاۋۇ رۇسىيە بىلەن مۇشۇ برىكسنىڭكى دەۋلەتلىرى بىلەن، شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ دەۋلەتلىرى بىلەن نېمە دەۋاتىدۇ؟ يەنى كۆپ قۇتۇپلۇق دۇنيانى خالايمىز، ئامېرىكا يالغۇز بېشىغا دۇنيانى باشقۇرالمايدۇ دەيدۇ. ئەمدى ئامېرىكىنىڭكى سىياسىتى توغرا ياكى خاتا. ئەمما خىتايمۇ شۇ ئامېرىكىغىمۇ مەيدان ئوقۇۋاتىدىغۇ. ھەمدە ئەپەيقى مەن دېگەن ئۈچ باسقۇچ ئىستراتېگىيىمۇ شۇ ئامېرىكىغا قارىتا كۆرسىتىۋاتقان مەسىلە بۇ. خىتاينىڭكى ھازىرقى مەيلى مۇشۇ يادرولۇق روكېتلار بولسۇن، مەيلى دېڭىز پاراخوتلار، ئۇرۇش پاراخوتلار بولسۇن، مەيلى ئايروپىلانلىرى بولسۇن، مۇشۇلار ھەممىسىنىڭكى ھېلىقى ئاخىرقى دۈشمىنى يەنە ئامېرىكىغۇ. بۇنى ھەممە ئادەم بىلىدۇ. يەنى سەن ئەگەردە ئامېرىكا بىلەن ياخشى چىقىشقان بولساڭ، ئامېرىكا يامانلىق قىلغان بولسا، ئۇ ۋاقتىدا سېنىڭكى ئامېرىكىغا قىلمىغانلىقىڭ بولۇشى لازىم-دە ئەمدى. سەنمۇ قىلىۋاتىسەن ئەمدى. شۇنىڭغا ھېلىقى بۇنداق بىر گەپ بىلەن، ھېلىقى مۇنداق بىر خىتاينىڭكى مۇنداق بىر گېپى بارغۇ، ھېلىقى ئەخلاقىي ھېلىقى يۇقىرى سەۋىيەگە چىقىۋېلىش. يەنى پۈتۈن ئەخلاق ھۆكۈمىنى مەن بېرىمەن دېگەن بىر سەۋىيەگە چىقىۋېلىپ گەپ قىلىۋاتىدۇ. ئەمما پۈتۈن مۇشۇ گەپلەر خەلقئارا مۇناسىۋەتتە چۈشمەيدىغان گەپلەر. خەلقئارا مۇناسىۋەتلەردە ئەخلاق دېگەن گەپ يوق. يالغۇزلا مەنپەئەت بار. مەنپەئەت توغرا كەلسە، بىز دوست، مەنپەئەت تەتۈر كەلسە، بىز دۈشمەن يەنى. بۇ ۋاڭ يىنىڭ مۇنداق يەنە بىر گېپى بار. ئامېرىكا ھېلىقى زەنجىرنىڭكى ئەڭ ئۈستىدە تۇرۇۋېلىشىنى داۋاملاشتۇرسا، ئوخشاشلا جۇڭگونىڭكى مۇشۇ ھالقىنىڭ دەيلى، زەنجىر ئەمەس، ھالقىنىڭكى بىراز تۆۋىنىدە بولۇشىغا ئىمكانىيەت يارىتىپ بەرسە، مۇشۇنداق بولۇشنى خالىسا، دېمەكچى، يەنى بۇ يەردىكى ھېلىقى زەنجىر ياكى ھالقا دېگەن دۇنيا تەرتىپى دەپ چۈشەندىم مەن ئەمدى. يەنى دۇنيانىڭ تەرتىپىدە ئامېرىكا خوجىدارلىق بولۇشىنى داۋاملاشتۇرسا، جۇڭگوغا ئۇنىڭ ئۈستىگە چىقىشقا رۇخسەت قىلمىسا، يەنى ئامېرىكا ئۆزى زىيان كۆرىدۇ دېگەن گەپلەرنى قىلدى. ئۆزى بولىدىغانلىق بولۇپ، ئامېرىكىغا بولىدۇ دېدى. بۇ مېنىڭ بىر دىققىتىمنى تارتقان بىر مەسىلە بولدى. ئۇنداق دېگىنى، سىز دېگەندەك، ماڭىمۇ ھازىر كۈچلەندىم. ئۇنداق بولغاندىكىن ماڭىمۇ سۆز ھەققى بېرىشىڭ كېرەك، مېنىڭمۇ ھەققىم بار، دەپ چۈشەنسەك بولامدۇ؟ تەبىئىي، ئاشۇنداق چۈشىنىش لازىم. چۈنكى ئەبەي دېگەن ئۈچ باسقۇچلۇق ئىستراتېگىيەنىڭكى مەقسىتىنى بەك ئېنىق دەپ بولدى ئۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ بىزگە يول بەرمەيۋاتىدۇ، بىز ئۈستىگە چىقىمىز، سېنىڭ يېرىڭنى ئالىمىز دېسەك، ئۇنىمايۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە، برىكس تەشكىلاتىنى قۇرغان چاغدىمۇ جاھاننىڭكى مۇشۇ فىنانس مەسىلىسىنى ئامېرىكىلا سۆزلىسە بولمايدۇ، بىزمۇ سۆزلەيمىز دەيدۇ. يەنى ئامېرىكىغا قارشى يەر شارى جەنۇبىي دۆلەتلەر دېگەن بىر ئۇقۇمنى يارىتىپ، بۇلارنى يىغىپ ئامېرىكىغا قارشى چىقىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئوتتۇرا شەرق بولسۇن، بەزى خىتايغا ئەگەشكەن دۆلەتلەر بولسۇن، بۇلار بىلەن ئېچىلغان يىغىندا يا ئىسمىنى بېرىپ ياكى يوشۇرۇن قىلىپ ئامېرىكىنى تەنقىد قىلىۋاتىدۇ ۋە ئامېرىكىنىڭ قىلغان يامانلىقىنى ئوتتۇرىغا قويۇۋاتىدۇ. يەنى كۆپ قۇتۇپلۇق ئىستەيمەن دېگەن گەپ ئامېرىكىنىڭ يالغۇز بېشىغا ياكى ئامېرىكىنىڭ ئەڭ كۈچلۈك بولۇشىنى خالىمايمەن دېگەن گەپ. ئۇنىڭدىن باشقا خىتاي مۇشۇ خەلقئارا مۇناسىۋەت، خەلقئارا تۈزۈمنىڭكى نەزەرىيەسىنىمۇ ئۆزگەرتىۋاتىدۇ. يەنى بۇ ئامېرىكا ۋە غەرب دۆلەتلەرنىڭ قۇرۇپ چىققان بىر تۈزۈم. بۇنى يىقىتىش لازىم. خىتاينىڭكى تۈزۈمىنى ئەكېلىش لازىم دەپ، شۇنىڭغا خىتاينىڭكى ھېلىقى ئىنسانىيەتنىڭكى ئورتاق تەقدىر بىرلىكى دېگەن نەرسىمۇ شۇ. يەنى ئامېرىكىغا قارشى مەن بىر دۇنيانىڭ بىرلىكىنى قۇرىمەن، مەن جاھاننى سورايمەن دېگەن گەپ ئەمدى. بۇ خىتاينىڭكى تارىختىكى ھېلىقى يەر يۈزىنى باشقۇرۇش، تيەنشانى باشقۇرۇش دېگەن سىياسىي ئېڭىنىڭ ھازىرقى زامانىۋى بىر شەكىلدە ئوتتۇرىغا چىقىشى، يەنى ئايان بولۇشى. يەنى خىتاينىڭ نەدىن قارىساق، شۇ ئامېرىكىنى نىشان قىلغان، ئامېرىكىنىڭ يېرىنى ئالىمەن، ئامېرىكا يالغۇز بېشىغا دۇنياغا ھاكىم بولالمايدۇ دېگەن بىر نېمە، چۈشەنچىسى بار. ئەمما ئۇنى چىرايلىق بىر سۆزلەر بىلەن ياساپ، ئامېرىكا ھەقسىز، مەن ھەقلىتىم دېگەن بىر يەرگە ئەكەلمەكچى بۇ. تەبىئىي، بۇنداق دېسە، بەزەن مۇنداق بىر چۈشەنچىمۇ بولىدۇ. يا بۇ خىتاي ئامېرىكىغا قارشى ئاجىزكەن، دەپ قالىدۇ خەقلەر، بەزى خىتايغا ئەگەشكەنلەر. بەزىلىرى دەيدۇ، بۇ ئاشۇ ئامېرىكىغا قارشى ئۆزىنى ھەقلىق قىلىپ چىقىرىۋاتىدۇ دەيدۇ. خەلقئارادا ئەبە مەن دېدىم، ئەخلاق، ھەقلى، ئۇ بۇ ئەمەس. كۈچۈڭ بولسا ھەقلى. چۈنكى تۈزۈم ئاشۇنداق قۇرۇلغان. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى، بۇ ۋاڭ يىنىڭكى بۇ گەپ سۆزلىرى ئۆزىنىڭكى، يەنى ئۆزىنىڭ شېرىك دۆلەتلىرى، ئۆزىگە يېقىن بولغان، ئۇ بېقىنغان دۆلەتلەرگە ۋە شۇنداقلا خىتاي خەلقىگە دەۋاتقان بىر گەپتەك تۇرىدۇ. يەنى ئامېرىكىنىڭكى خىتاي مۇتەخەسسىسلەر مۇشۇ گەپكە قاراپ بىراز كۈلۈپ قويىدۇ، ئەمما خىتاينىڭكى ئامېرىكىغا قارشى سىياسىي، ئىقتىسادىي مۇداپىئە، مۇشۇ تىجارەت، تېخنولوگىيە، ھەر ساھەدە ئامېرىكىغا تاقابىل تۇرۇپ، ئامېرىكىنى نىشان قىلىپ مېڭىۋاتقىنىنى ھەممىمىز بىلىمىز. خۇددى بۇ مالۇم ھېلىقى ۋاڭ يىنىڭكى خىتاي ھاكىمىيىتىنىڭ پسىخىكىسىنى ئىپادىلەپ بېرىدىغاندەك گەپ كۆردۈم مەن. چۈنكى بۇ خىتاينىڭكى ۋاڭ يىنىڭ بۇ گېپىدىن ئامېرىكىنىڭكى ھازىرقى دۇنيادىكى نوپۇزلۇق ئورنىنى ئېتىراپ قىلىش بىلەن بىرگە ئۆزىنىڭمۇ ئامېرىكىغا يېتەلمەيدىغاندىن ئىبارەت ھەقىقەتنى، رېئاللىقنى بىر مۇئەييەنلەشتۈرگەندەك ھېس قىلدىم. چۈنكى ھەر بىر ئاكىسىدىن بىر نەرسە ئالالمىغان بىر ئۇكىدەكچۇ، ئاشۇنداق بىر تەلەپپۇزدا گەپ قىلىۋاتقانلىقى ئېنىق ئەمدى بۇ ۋاڭ يىنىڭكى. بۇ تەرەپمۇ بار. چۈنكى خىتاينىڭكى ھازىر بىر قانچە يىل ئەۋۋەل، يەنى بۇ ۋۇخەن ۋىرۇسىدىن ئەۋۋەلكى خىتاي ئەمەس ھازىر. خىتاي ئىقتىسادتىن ئاجىزلىدى، خەلقئارا مۇناسىۋەتلەردە تەسىر كۈچى ئاجىزلىدى. شى جىنپىڭ ئاران تۆت قېتىم چەت ئەلگە چىقتى. بۇرۇن دېگەننىڭكى 20، 30، 40 قېتىم چىقاتتى. يەنى خۇ جىنتاۋلارنىڭكى ۋاقتى ۋە شۇنداقلا شى جىنپىڭنىڭكى باشلانغۇچ ۋاقىتلاردا. يەنى خەلقئارادا ئېتىبارى بولمايۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن تايۋان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى، جەنۇبىي شەرق ئاسىيا مەسىلىسى دېگەندەك مەسىلىلەرمۇ خىتاينىڭكى خەلقئارادىكى ئېتىبارىنى، ئىناۋىتىنىمۇ چۈشۈرۈۋاتىدۇ. بولۇپمۇ مۇشۇ ئۇيغۇر مەسىلىسىندە خىتاي دېگەن بىر ھاكىمىيەتنىڭ پېشانىسىغا بۇ ئىرقىي قىرغىنچىلىق دېگەن تامغا ئۇرۇلدى. يەنى بۇ ئىنسانىيەتكە قارشى جىنايەت ئىشلەۋاتىدۇ دەيدۇ. بۇنى شۇ بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىندىن نۇرغۇن دەۋلەتلەر ۋە سوتلارنىڭكى نېمىسى، ھۆكۈمى ۋە كۆز قارىشى. شۇنىڭغا خىتاي بۇرۇنقىغا قارىغان چاغدا ئاجىزلىدى ۋە ئاجىزلىغان ۋاقتىدا، سىز ئەبەي تەھلىل قىلغاندەك، بىر ئۇكىسى، ھېلىقى كۈچلۈك ئاكىسىغا ئاشۇنداق بىر خىل گەپ قىلىشنىڭكى پسىخولوگىيىسى بىلەن داۋام قىلىۋاتىدۇ ئەمدى. ۋاڭ يىنىڭ يەنە بۇ ھېلىقى، بۇ روسىيە بىلەن بولغان مۇناسىۋىتىنى ھېلىقى بىر تەرىپلىشىمۇ مېنىڭ دىققىتىمنى تارتتى. بۇ قانداق دېسە، ھېلىقى رۇسىيە بىلەن ئوتتۇرىمىزدا چوڭ كۈچلەر مۇناسىۋىتىدە يېڭى بىر چۈشەنچە، پارادىگما دەيدۇ، يەنى تۈركچە، شەكىللەندى دەيدۇ. يەنى دېمەكچى بولغىنى، رۇسىيە بىلەن خىتاي ئوتتۇرىسىدا سوغۇق مۇناسىۋەتلەردىن پەرقلىق ھالدا بىر يېڭى بىر كۈچلەر ئوتتۇرىسىدىكى چۈشىنىش ھاسىل بولدى. بىزنىڭ ئوتتۇرىمىزدىكى مۇناسىۋەت ناھايىتى مەڭگۈلۈك، ئۇزۇن مۇددەتلىك دېگەن گەپلەرنى قىلغان بولدى. بۇنى ئەمدى قىسقىچە بىر تەھلىل قىلىپ بەرگەن بولسىڭىز. ئەمدى بۇ مۇشۇ خىتاي خەلقىدىن بىر راي سىناش قىلىپ باقساق، خىتاينىڭ دۈشمەنلىرى كىمۇ دەپ، ئىككى دۈشمەننى دەپ بېرىدۇ، بىرسى رۇسىيە، بىرسى ياپونىيە. شۇنىڭغا بۇ خىتاي تەرەپمۇ رۇسىيەگە بولغان كۆز قاراش مەنپىي ئەمدى. ئەمما ھازىرقى پەيتتە ئامېرىكىغا قارشى، غەربكە قارشى رۇسىيەگە ئېھتىياج بار. يەنى رۇسىيەنىڭكى قوللىشى. ھەمدە رۇسىيەدىن خام ماددا ئېلىش جەھەتتىمۇ رۇسىيەگە بېقىنغان بىر ۋەزىيەتتە. شۇنىڭغا ھازىرقى پەيتتە رۇسىيە بىلەن يېقىن بىر مۇناسىۋەت قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. ئەگەردە غەرب بولمىغان بولسا، ئامېرىكا بولمىغان بولسا، خىتاي بىلەن رۇسىيە يالغۇز بېشىغا قالغان بولسا، بۇلار بىر-بىرسىنى يەيدۇ ئەمدى. چۈنكى خىتاينىڭكى سىياسىي مەدەنىيىتىندە ئاسماندا بىر قۇياش بار، يەر ئاستىدا ئىككى پادىشاھ بولمايدۇ دەيدىغان گەپ بار. يەنى كۈن، قۇياش بىر بولسا، يەر يۈزىنىڭ پادىشاھمۇ بىر بولىدۇ دەيدۇ. ئۇ ئېڭى بىلەن ئەمدى رۇسىيەدەك بىرسىنى بەك قوبۇل قىلمايدۇ. ئەمما ۋەزىيەت بۇنى رۇسىيەنى قوبۇل قىلىش ۋە رۇسىيەنى ئۆزىنىڭكى شېرىكى قىلىش بىلەن بۇ غەربكە قارشى چىقىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا، رۇسىيەنىڭكى مۇشۇ سۈرىيەدە، ماۋۇ ئۇكرائىنادا ۋە غەرب دۆلەتلەردە ئىش تېپىپ بەرسە، خىتاي ئۈچۈن بىر ئىمكان ياراتقان بولىدۇ، بىر مۇھىت ياراتقان بولىدۇ، پۇرسەت ياراتقان بولىدۇ. شۇنىڭغا بۇ رۇسىيەنى ئاشۇنداق جېدەل چىقىرىپ بەرسە، ئامېرىكا ۋە غەرب ئۇلار بىلەن شۇغۇللانسا، يەنى رۇسىيە بىلەن، مەن راھەت بولىمەن دەيدىغان بىر چۈشەنچە بار. ئەمدى رۇسىيە تەرەپكە قارايدىغان بولساقمۇ، رۇسىيەنىڭكى مۇداپىئە كونسېپت دەيمىزغۇ، ھېلىقى ئېڭىدا دۆلەتنى قوغداش ئۈچۈن، مۇداپىئە قىلىش ئۈچۈن مۇشۇ غەرب دۆلەتلەر دەپ كېلىپ، ئاخىرىدا يەنە خىتايغا قارشى تەدبىر ئېلىشنىمۇ دەۋاتىدۇ. يېقىندىمۇ ماۋۇ نېمىدە، مېدىياغىمۇ چىقتى بۇ گەپلەر. يەنى خىتايغا تاقابىل تۇرۇش ئۈچۈنمۇ ھەربىي ئېڭىنى يېڭىلاۋاتىدۇ ئەمدى. چۈنكى بۇ 19-ئەسىردە مانچۇر ئىمپېرىيەسى ئاجىزدى، خىتاي بوزەك قىلدى. ھازىر خىتاينىڭ گېپى بىلەن، يەنى 1.5 مىليون مېتىر كارېلىق، 1 كىلومېتىر كارېلىق يەرنى ئېلىۋالدى دەيدۇ. ھازىرغىچە دەيدۇ بۇنى. دېمەككى، 21-ئەسىردە كۈچلەنگەن خىتاي ئۆزىنىڭكى ئاشۇ تارتقۇزۇپ قويغان توپراقنى ئالىمەن دېگەن بىر نىيەتنىمۇ ئوتتۇرىغا قويىدۇ. شۇنىڭغا بۇ ئارىسىندىكى مۇناسىۋەتلەر، يەنى ئىككى دۆلەتنىڭ ئارىسىندىكى مۇناسىۋەتلەردە بۇرۇن ناھايىتى قويۇق بارتتى. مىسالغا، قورال سېتىش ئېلىش، نېفىت ئېلىش سېتىش، ئېنېرگىيە. ماۋۇ ژېئوپولىتىكتا ھەمكارلىق ئوتتۇرا ئاسىيادا مىسالغىدا. بۇلار قويۇقتى. ھازىر بۇرۇن قارىغان چاغدا سۇسلاشتى. ماۋۇ ئۇكرائىنا مەسىلىسىدىن تۈپەيلى ماۋۇ رۇسىيە ئېنېرگىيەنى ئەرزانغا ساتقاندىن كېيىن خىتاي بولۇشىغا ئېلىۋاتىدۇ-يۇ، ئەمما بۇ ھېلىقى رۇسىيەنىڭكى قىيىن كۈنلەرگە چۈشۈپ قالغان ۋاقتىدا خىتاي قانداق پايدىلىنىۋاتقانلىقىنىمۇ كۆرسىتىدۇ بۇ يەردە. شۇنىڭغا بۇ ئىككى دۆلەتنىڭكى مۇناسىۋىتىنى بىر ۋاقتىنچە يېقىن مۇناسىۋىتى دەپ كۆرسەك بولىدۇ دەپ ئويلايمەن. ئۇزۇن مۇددەتتە بەلكى بۇنداق بولمايدۇ دەپ ئويلايمەن. ئەمدى ئاغىنە دوست بولغان بولسا، بۇنداق قىيىنچىلىق ۋاقىتلاردا باشقا بىر ئىشلارنى قىلىش توغرا كېلىدۇ. ئەزىز كۆرۈرمەنلەر، ئەركىن مۇئەللىم بىراز بۇرۇن بۇ مۇنداق بىر گەپنى قىلدى، يەنى مانچۇرلار دەۋرىدە خىتاي بۇزاق قىلدى دەپ. ئەمەلىيەتتە ئەركىن مۇئەللىم خىتاينىڭ ئورنىغا رۇسىيە دېمەكچى ئىدى. ئانى بىر كونتېكست ئىچىدە چۈشىنىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. مۇئەللىم، بۇ ۋاڭ يى يەنە بۇ ياۋروپا ئىتتىپاقى خىتاي ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت توغرىسىدا ئالاھىدە توختالدى. بۇ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مۇنداق تەرىپلىدى دەيلى. يەنى ۋاڭ يى دېدىكى، بەزى بۇ ياۋروپا ئىتتىپاقى سىياسەتچىلىرى خىتاي بىلەن بولغان ئوتتۇرىمىزدىكى مۇناسىۋەتنى ئورتاق رەقىب ۋە مۇئەسسەسەلەشكەن بىر رەقىب دەپ تەرىپلىدى، دېدى ۋاڭ يى. يەنى ياۋروپا ئىتتىپاقىدىكى بەزى سىياسەتچىلەر خىتاي ياۋروپا ئىتتىپاقىغا مۇشۇنداق قارايدىكەن. ۋاڭ يى دېدىكى، بۇ ناھايىتى بىر غەلىتە بىر تەرىپلەش بولدى دېدى. بۇ يەردە بىر مۈجمەللىك بار، بۇ يەردە بىر غۇۋالىق بار، سۈزۈكلۈك يوق دېدى. يەنى بۇنى مانداق نەرسىگە ئوخشاتتى. بۇ نېمە دېگەن گەپ دېسە، ئۈچ، يەنى قىزىل، سېرىق ۋە يېشىل چىراغ يېنىۋاتقان بىر دوقمۇشتا بىر ماشىنا قانداق بولۇپ نەگە مېڭىشىنى ئۇقالمايدىغان بىر ۋەزىيەتتەك بىر تەرىپلىگەن بولدى دېدى. ۋاڭ يى ياكى ۋاڭ يىنىڭكى بۇ ياۋروپا ئىتتىپاقىنىڭ خىتايغا بولغان بۇ كۆز قارىشىدا بىر نېمە بارمۇ بۇنداق؟ ھەقىقىيلىق تەرىپى بارمۇ؟ ھەقىقەتەن ياۋروپا ئىتتىپاقى سىياسەتچىلىرى خىتايغا ھەم رەقىب سۈپىتىدە مۇئامىلە قىلامدۇ؟ بۇنىڭدىن سىرت، يەنە ئورتاق سۈپىتىدە مۇئامىلە قىلامدۇ؟ بۇ قانداق چۈشىنىشىمىز كېرەك بۇ گەپنى؟ يەنى ياۋروپا بىرلىكى بىر دەۋلەت ئەمەس، نۇرغۇن دەۋلەت. نۇرغۇن دەۋلەت بولغاندىن كېيىن، بۇ ياۋروپا بىرلىكىنىڭكى تاشقى سىياسىتى، مۇداپىئە سىياسىتى بەزەندە ئوخشىماسلىقلار بولىدۇ، ئوخشىمايدىغان پىكىرلەر، ئوخشىمايدىغان ئاۋازلار چىقىدۇ. بۇ ياۋروپانىڭكى تەبىئىي بىر، ياۋروپا بىرلىكىنىڭ تەبىئىي بىر ئەھۋالى. شۇنىڭغا بەزى ياۋروپادا مۇشۇ خىلمۇ خىل ئوخشىمايدىغان پىكىرنى ھېلىقى ئورتاقلاشتۇرۇش ئۈچۈن، يەنى ھېلىقى ئوخشاشلاشتۇرۇش ئۈچۈن بەزى ئۇقۇملارنى ھەممىسىنى بىر يەرگە ئەكېلەلەيدۇ. مىسالىغا، ۋاڭ يىنىڭ ئۆزىنىڭ دېگىنىدەك، ھەم دوست، ھەم شېرىك دەيدۇ، ھەم رىقابەتچى دەيدۇ، ھەمدە بۇ تۈزۈمنىڭكى رەقىبى دەيدۇ. بۇ ئۈچى، ئەبەي سىز دېگەن چىراغ بىلەن ئوخشىتىۋاتىدۇ. بۇ ئۈچى قانداق بىرلىكتە بولالايدۇ دەيدۇ. ئەسلىندە خىتاي ئامېرىكا مۇناسىۋىتىمۇ شۇنداق ئەسلىندە. مىسالىغا، تىجارىي جەھەتتە ئىككى دەۋلەتنىڭكى تىجارىي سۇمى يىلدىن يىلغا كۆپىيىۋاتىدۇ. ئەسلىندە 2019دىن كېيىنلا چۈشۈپ كېتىشى لازىمدى. ئۇ ۋاقتىدا 580 مىليارد دوللار بولغان بولسا، ھازىر دېگەننىڭكى 700 مىليارد دوللاردىن جىق. دېمەككى، ئۆسكەنسېرى ئۆسۈۋاتىدۇ. بۇ جەھەتتە ئىككى دەۋلەتنىڭكى ئورتاق مەنپەئەتى بار. دېمەك، بۇ جەھەتتە دوست. ئۇنداقتا بۇ تايۋان مەسىلىسى، ماۋۇ جەنۇبىي شەرقىي ئاسىيا مەسىلىسىندە، دېمەككى، دوست ئەمەس. يەنى خەۋپسىزلىك جەھەتتە، مۇداپىئە جەھەتتە دوست ئەمەس. بۇ تەبىئىي بىر ئەھۋال ئەمدى بۇ. ئەگەردە ۋاڭ يى خەلقئارا مۇناسىۋەتنىڭكى روھىنى بىلمەي مۇشۇنداق دېگەن بولسا، ئۇ تامامەن ئۆزىنى ھېلىقى ھەقلىق چىقىرىشقا تىرىشىۋاتىدۇ. ئەسلىندە بۇ ياۋروپا خىتاي ئۈچۈن ناھايىتى مۇھىم ئەمدى. خىتاينىڭكى مۇشۇ يېڭى يىپەك يولى ئىستراتېگىيىسىنىڭ ئەمەلىيلىشىشى ئۈچۈن ياۋروپا بازىرى بىلەن خىتاي بازىرىنى بىرلەشتۈرگەن تەقدىردە بۇ ئەمەلىيلىشىدۇ. ئەگەردە بۇ يىپەك يولى ئىستراتېگىيىسى ئەمەلىيلەشسە، بۇنىڭدىن كېيىن خىتاي دېگەن ھېلىقى 2035تە جاھانگىر دەۋلەت بىلەن تەڭ بولىمىز، 2049دا جاھانگىر دەۋلەت بولىمىز دېگەن نەرسىنىڭ ئاساسى ئۇنىڭدىن كېيىن قۇرۇلىدۇ. يەنى بۇ يىپەك يولى ئىستراتېگىيىسى بىلەن قۇرۇلىدۇ. ئەمما ياۋروپا ئەگەردە خىتاي بىلەن بۇ جەھەتتىن ھەمكارلىق قىلمىغان بولسا، ئۇ ۋاقتىدا خىتاي ماۋۇ ئاساسنىمۇ قۇرالمايدۇ. شۇ كەمبەغەل دەۋلەتلەر بىلەن قۇرىدۇيۇ، كەمبەغەل دەۋلەتلەرگە مەبلەغ سالىدۇيۇ، ئەمما بۇ كەمبەغەل دەۋلەتلەرنى يىققان تەقدىردىمۇ ياۋروپا بىرلىكى ۋە ئامېرىكىغىمۇ تەڭ كېلەلمەيدۇ، يەنى كۈچ جەھەتتىن. شۇنىڭغا بۇ ياۋروپانى ئۆزىگە تارتىش ئۈچۈن تىرىشىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭ ياۋروپانى سىلەر قىزىل چىراغمۇ ئاچماڭلار، سېرىقمۇ ئاچماڭلار، ئاشۇ يېشىل چىراغنى ئېچىپ بېرىڭلار، مۇناسىۋەتنى بىر داۋام قىلايلى دېگەن گەپ. يەنى تۈزۈمنىڭكى نېمە رەقىبى ئەمەس، قالغان مۇشۇ ئىقتىسادىي جەھەتتىكى رەقىب ئەمەس، بىز يالغۇزلا قېرىنداش دوست بولايلى دېگەن گەپ ئەمدى. ئەمما ئەگەردە خىتاينىڭ تارىخىغا قارايدىغان بولساق، بولۇپمۇ بىزنىڭكى ئۆزىمىزنىڭكى تارىخىغا قارايدىغان بولساق، ئۇيغۇرلارنىڭ ئەجدادىنىڭكى تارىخىغا قارايدىغان بولساق، داۋاملىق بۇ ئالدانغان، ئالداۋاتقان ۋە ئالدىنىۋاتقان بىر تارىخنى كۆرىمىز. شۇنىڭغا ئۇ بىلگە كاغاننىڭكى تاش يېزىقىدا يازىدىغۇ، خىتاينىڭ تىلى بەك تاتلىق، ئۇلارنىڭكى يىپەكلىرى بەك يۇمشاق، ھەممىڭلار ئالدىنىپ كەتتىڭلار دەپ، ئۇ گەپنى بىكارغا دېمەيدۇ ئەمدى. يەنى خىتاي ياۋروپا بىرلىكىنى مۇشۇ گەپلەر بىلەن ئەبەقى دېگەن ئۆزىنىڭكى ئارزۇ قىلغان يولغا تارتىپ ئەكىرمەكچى. ئاخىرىدا ۋاڭ يى بۇ غەززە مەسىلىسىدىن توختالغان بولدى. دېدىكى، بۇ ئىسرائىلىيە پەلەستىن ئوتتۇرىسىدىكى مەسىلىنىڭ ھەل بولۇشى شۇ ئىككى دۆلەتلىك ھەل قىلىش چارىسى دېدى. مۇشۇ ئارقىلىق ھەل بولىدۇ دېدى. ئۇنىڭدىن باشقا غەززەدە بولۇۋاتقان ئىشلار، بۇ ئىنسانلىق تراگېدىيىسى، بۇ ناھايىتى ئىنساننى خىجالەت، ئۇياتقا قالدۇرىدىغان بىر، نومۇس قىلارلىق بىر ئىش دېگەن گەپلەرنى سەرپ قىلدى. ئەمەلىيەتتە، شەرقىي تۈركىستان ئۇيغۇر بىزگە ئىرقىي قىرغىنچىلىققا، ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلىۋاتىدۇ. بۇمۇ ئەڭ بۇ نوپۇزلۇق سوت مەھكىمىسى تەرىپىدىن دەيلى. بۇ مۇئەييەنلەشتۈرۈلگەن بولدى. بىزگە كەلگەن ۋاقتىدا بۇ بىزنىڭ ئىچكى ئىشىمىز. بىز قانۇن بويىچە بىر تەرەپ قىلىۋاتىمىز. بىز ئۆزىمىزنى ھەقلىق بىر شەكىلدە قوغداۋاتىمىز. مۇشۇنداق بولۇشى كېرەك دەپ بىزنىڭ ئىشىمىزنى قىلىۋاتقان جىنايەتلىرىنى ياقلىغان بولسا، ناھايىتى چىرايلىق بىر شەكىلدە. ئەمما غەززە ۋە ياكى ئىسرائىل ئوتتۇرىسىدىكى بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىدا ئادالەتتىن گەپ قىلىۋاتىدۇ، ھەقىقەتتىن گەپ قىلىۋاتىدۇ، ئىنسانىيەتتىن گەپ قىلىۋاتىدۇ، خەلقئارا تۈزۈمدىن گەپ قىلىۋاتىدۇ. يەنى پۈتۈنلەي ھەقلىق بىر ئىشتەك كۆرسىتىۋاتىدۇ بۇ ئىشنى. بۇنى بىز قانداق، بۇنى بىر قوش ئۆلچەم دەپ چۈشەنسەك بولامدۇ؟ ياكى خىتاينىڭكى قانداقراق بىر چۈشەنچىسى ئىكەنلىكىنى؟ شۇ قوش ئۆلچەم دەپ كۆرسەك بولىدۇ. مىسالغا، ئەگەردە مۇشۇ پەلەستىنگە كۆڭۈل بۆلگەن بولسا، ئۇ ۋاقتىدا ئەمەلىي بىر ئىشلارنى قىلىش لازىم. مىسالغا، سەن يىغىۋالغان نۇرغۇن دۆلەتلىرىڭ بار. ئۇ دۆلەتلەر بىلەن بىرلىكتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا بولسۇن، باشقا بىر نېمە، پلاتفورمىدا بولسۇن، سەن مۇشۇ نېمە، پەلەستىننى تونۇشقا تىرىش. ھەممىسىنى يىغىپ، پەلەستىننى دۆلەت قىلىپ تونۇپ، ئۇنىڭدىن كېيىن ئۆزۈڭ باشچىلىقىڭدا ئاۋۇ ئىككى دۆلەت مودېلىنى ئەمەللەشتۈر ئۇ زامان. بۇ چەتكە چىقىۋېلىپ، ھەر كۈن بۇ پەلەستىنلىقلار ئېزىلىۋاتىدۇ، پەلەستىنلىقلارنىڭكى توپرىقىنى ئىشغال قىلدى، ئاۋۇ ئىسرائىل تاجاۋۇزچى، بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن مۇشۇ ئىككى دۆلەت پىلانى ئۇيغۇن ۋە بۇنىڭغا ھېلىقى يول خەرىتىسى سىزماق لازىم دەپ. ئۇنداق بولسا سەن سىزىپ، سەن باشلىساڭ بولمامدۇ؟ مىسالغا، خىتاينى ئۇيغۇر مەسىلىسىندە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا خىتاي ھەر دائىم بىر 60-70 ئادەم، نېمە، دۆلەت يىغالايدۇ. ئۇنداقتا فىلىستىن مەسىلىسىندە بەلكى تېخىمۇ جىق يىغالايسەن. يىغىپ ئۇ دۆلەت بىلەن بىرلىكتە بىر فىلىستىننى قوللاپ، قوغداپ قىلىشىڭ كېرەك، ئەگەردە. ئەمدى ئۇيغۇر مەسىلىسىگە كەلسەك، ئەمدى ئۇيغۇر مەسىلىسى مۇشۇ خىتاينىڭكى ئىچكى مەسىلىسى دەۋاتىدۇ. باشقىلىرى چېقىنمىسۇن دەيدۇ، قول ئۇزاتمىسۇن دەيدۇ. يا بۇ شەرقىي تۈركىستاندىمۇ ئىشغال قىلىنغان بىر يەركى. يەنى بۇنى ناھايىتى نەق بىلىمىز بۇنى. ۋە خەلقئارا ئۇ بىلمەيدۇ، ئۇ بۇ دېگەن بىلەن ئۇ تارىخ ئۆتمۈشنى ئۆچۈرەلمەيدۇ ئەمدى. ئەمدى شۇنى ئىسپات قىلىپ، شۇ خەلقئاراغا بىلدۈرۈش كېرەك. ئەمما بىلگەنلەر يەنە بىلىۋاتىدۇ. شەرقىي تۈركىستان ئەگەردە خىتاينىڭ زېمىنى بولغان بولسا، ئۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭكى ئاۋۇ چىرايلىرى، ئۆرپ-ئادەتلىرى، دىنىي نېمە، ئېتىقادلىرى، نېمە، كۈلتۈرلىرى ھەممىسى خىتاي بىلەن ئوخشاش بولۇشى لازىم. ئەمدى خىتايلاشتۇرۇۋاتىدىغۇ، ئەنە ھەممىسىنى مېنىڭكى دۆلىتىم جۇڭخۇا رېنمىن گۇڭخېگو، مېنىڭكى بايرىقىم قىزىل بايراق دەپ ئاشۇ بىزنىڭكى ئۇيغۇر بالىلارنى دېگۈزۈۋاتىدىغۇ زورلاپ. ئەمدى قىلىۋاتىدۇ ئۇنى. يەنى ئاسسىمىلە قىلىۋاتىدۇ ئەمدى. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى مۇشۇ ئەبەي سىز دېگەندەك ئىككى خىللىق بىر گەپلەرنى دەپ كېلىۋاتىدۇ. مىسالغا دەيلى، ئەتىگۈن ئىسرائىلمۇ قوپۇپ، شەرقىي تۈركىستانمۇ ئىشغال قىلىنغان بىر رايون. شەرقىي تۈركىستانلىقنىمۇ سەن مۇشۇنداق ئېزىۋاتسا، ئۇلارغىمۇ ئىككى دۆلەت مودېلى ئەكېلەيلى. ئۇنىڭغا بىزمۇ ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىپ، غەربلىكلەر ھەمكارلىق قىلىپ، شەرقىي تۈركىستاننى بىر مۇستەقىل دۆلەت قىلىۋېتەيلى. ئۇنىڭغىمۇ يول خەرىتىسى سىزەيلى دېسە، خىتاي نېمە دەيدۇ ئۇ ۋاقتىدا؟ يەنى خىتاي مۇشۇ ئۇكرائىنا مەسىلىسىندە بولسۇن، پەلەستىن مەسىلىسىندە بولسۇن، ھەر دائىم مۇشۇ ئىككى خىل، ئىككى بېسىملىق گەپلەرنى ۋە ئىشلارنى قىلىپ كەلدى ھازىرغىچە. شۇنىڭغا بۇ خىل كۆز قاراشلار، بۇ خىل ئىپادىلەر خەلقئارانىڭكى خىتايغا بولغان گۇمانلىقنى، خىتايغا بولغان ئىشەنچسىزلىكنى تېخىمۇ كۆپەيتىدۇ. ئەمما خىتاي بۇنى بىلىپ كېتەلمەيۋاتىدۇ. چۈنكى خىتاينىڭ تۈزۈمى ئۆزگەردى، بۇرۇنقى ئەمەس. ھازىر پادىشاھلىق تۈزۈمىگە قاراپ مېڭىۋاتىدۇ. مەيلى بۇ ۋاڭ يى بولسۇن ۋە يا باش مىنىستىر لى كېچياڭ بولسۇن، بۇلار مۇشۇ پادىشاھ بولغان شى جىنپىڭنىڭكى قۇللىرى. بۇرۇنقى پادىشاھلىقتا ۋەزىرلەر ۋە قالغان مۇشۇ مىنىستىرلار پۈتۈنلەي پادىشاھنىڭ گېپىگە كىرىشنىڭ مەجبۇرىيىتى بولغان بولسا، ھازىرقى مۇشۇ شى جىنپىڭنىڭكى ھېلىقى يىغىۋالغان دائىمىي پولىتبيۇرو ئەزاسى بار، ئۇ يەتتە كىشى. ھەممىسى ئۇنىڭكى يالاقچىلىرى. يەنى بىر پادىشاھلىق تۈزۈمگە كىرگەچكە، شى جىنپىڭنىڭ گېپىدىن چىقمايدىغان، ئەمما شى جىنپىڭنى مەدھ قىلىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن شى جىنپىڭنىڭكى سىياسىتىگە ماس كەلگەن گەپ سۆزلەرنى ھېلىقى تەرغىب قىلىۋاتىدۇ، سۆزلەپ كېلىۋاتىدۇ. بۇ ئەتىگۈن ئەپەندىم مەن دېگەندەك خىتايغا بولغان بىر ئىشەنچلىكنى ئازايتىدۇ. خىتاينىڭكى بىر چوڭ دەۋلەت بولغانلىقىنى، ئۇزۇن تارىخىغا ئىگە بولغان بىر دەۋلەتكە بولغان ئىشەنچلىكىنىمۇ ئازالتىدۇ، ھۆرمىتىنى ئازالتىدۇ ۋە ئېتىبارسىزلىق ھالىغا كېلىپ قالىدۇ. چۈنكى بۈگۈنكى دۇنيا تارىختىكى ھېلىقىدەك ئىمپېرىيەلىك دەۋلەتنى خالىمايدۇ. ئەمما خىتاينىڭ بىر ئىمپېرىيە دەۋلىتى دېگەن تامغىنىڭ ئۇرۇلۇشىغىمۇ سەۋەب بولىدۇ-دە ئەمدى. ئەگەردە خىتاي ماۋۇ ئۇلۇس دەۋلەت ئەمەس، ئىمپېرىيە دەۋلەت بولغان بولسا، ئىمپېرىيالىست دەۋلەت بولغان بولسا، ئۇ ۋاقتىدا شەرقىي تۈركىستان، موڭغۇلىستان، مانچۇرىيە، تىبەت، بۇلار مۇستەملىكە رايون بولىدۇ. يەنى بەزى خىتاينىڭكى بەزى گەپلىرى بۈگۈن دەۋالغان بىلەن ئەتىگۈن خىتاينىڭ بېشىغىمۇ بالا كېلىدىغانلىقىنى تازا چۈشىنىپ دېمەيۋاتىدۇ دەپ ئويلايمەن. بۇ ھېلىقى قەتئىينەزەردە ئۆزىنىڭ كۈچىگە ئىشىنىپ كەتكەنلىكتىن، ئۇنىڭدىن ئۆزىنىڭ سىرتىدىمۇ بىر ھەقىقەتلەرنى، رېئاللىقلارنىڭكى بىر ئىشلارنىڭ بولۇۋاتقانلىقىنى ئۇنتۇپ قېلىشتىن ئىبارەت بۇنداق غەپلەت دەپ چۈشەنسەك بولىدىكەن مۇئەللىم. ئەمدى سىز دېگەندەك مۇئەللىم، ئەگەر خىتاي ھەقىقەتەن پادىشاھلىق تۈزۈمى بىلەن مېڭىۋاتقانلىقى ئېنىق دېدىڭىز. بۇنداق بولغاندىكىن قانۇن چۈشەنچىسى، پۇقرالىق چۈشەنچىسى، مائارىپ چۈشەنچىسى، بۇنىڭدىن باشقا بۇ دۆلەت بىلەن خەلق ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنىڭ ھەممىسى بىزنىڭ بىلىدىغانىمىز سىرتىدا تەرەققىي قىلىدۇ ۋە شۇ بويىچە بىزمۇ بۇرۇندىكى پروگراممىمىزدا خىتاينى مۇشۇ خىل ئالاھىدىلىكى كۆپرەك تەكىتلىسەك، بەلكىم خىتايدا بولۇپ ئۆتكەن ۋەقەلەرنى تېخىمۇ ياخشى چۈشىنەلەيمىز دەپ ئويلايمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يىنىڭكى بۇ قېتىملىق بۇ مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا خىتاي ئامېرىكا مۇناسىۋىتى، خىتاي روسىيە مۇناسىۋىتى، خىتاي ياۋروپا ئىتتىپاقى مۇناسىۋىتى، شۇنداقلا غەززە توقۇنۇشى دەيلى. شۇنىڭغا شۇ ھەققىدە توختالغان سوئاللارنى قانداق جاۋاب بەرگەنلىكىنى ۋە بۇ جاۋابنىڭكى نېمە ئۈچۈن بەرگەنلىكىنى ۋە بۇنىڭ سەۋەبىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.